Exemple d'une lettre d'invitation, un intervenant. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة. Alors, alors bonjour à tous. Je vais essayer de vous expliquer dans cette leçon comment rédiger une lettre d'invitation pour inviter un intervenant. Alors, ناخدو c'est pour اللي عندكم في صفحة 60. Alors, la consigne, donc pour la réalisation du projet de votre classe, un débat autour de l'environnement, vous rédigez une lettre d'invitation en représentant de la GIEC pour le convier à participer au débat qui sera organisé pendant la semaine de l'environnement au collège. مزيان. الوغ بالنسبه لهنايا الكلوب ديال نادي البيئه غادي ينظم واحد لو ديبا واحد النقاش على يعني كل ما يخص يعني البيئه يعني مطلوب منكم انكم تكتبوا واحد لا ليتر دانفيتاسيون وهاد لا ليتر دانفيتاسيون غتصيفطوها من لو ريبريزونطون دو لا جي اي او سي واحد المنظمه باش تعرضوا عليه انه يجي يدير واحد ليكسبوزي مثلا على مثلا على البيئه. بالنسبه لي ريسورس كما ديجا قلنا في لا برودكسيون اكريت لي دازت قلنا بان عندنا لا ستركتور دو ليتر دانفيتاسيون خصكم لي زيكسبرسيون كي سيرف انفيتي و لي فورمول دو بوليتيس ولا فورمول دابيل. دونك هادشي غتلقاوه هنايا. دونك عندكم هنا لا كانفا ادغوات. دونك لا كانفا خصها بحال الطريقه هادي. دونك غير هاد البارتي خصها تكون هنايا لا دات اي لو ليو. دونك راه هادشي معروف. دونك عندكم هنايا لي بارتي دو كور دو لا ليتر دانفيتاسيون انونسي ليفينمون l'objet de l'invitation qui invite le lieu, la date, dire ce que l'on attend de la personne invitée, demander la confirmation de participation, expression pour inviter dans un cadre formel. هنا عندكم les expressions page invité وعندكم la formule de politesse. غير الفرق ما بين هاد لا لتر دانفيتاسيون هادي وما بين لا لتر اللي دازت. بالنسبه لا لتر دي زاد دانفيتاسيون كتعرضوا واحد لو بينيفيسيير وهادي كتعرضوا على ان انترفون. دونك عندكم exemple d'une lettre d'invitation un intervenant. دونك غنعطيكم ليكزامبل تفهمنا ويمكن لكم تعدلوا عليه يمكن لكم تصوبوه بالطريقه ديالكم نتوما. دونك سي à vous de voir. دونك هنا كيف العاده عندكم هنايا نادور لو 10 اكتوبر 2021. دونك ديروا المدينه اللي بغيتو ديروا التاريخ اللي بغيتو هنايا. هادو احترموا هاد الكلوب دو لونفيرونمون. بالنسبه لهاد لي زانفورماسيون قدرت تبدلوهم ماشي مشكل. هنا مسيو لو ديريكتور دو لا شيادو غتخليو هاد مسيو لو ديريكتور دو لا سي جي او سي وتبدلوا هاد لادريس هادي تبدلوها. هاد لوبجي و لو مسيو خصها تبقى هي هاديك. بالنسبه هادي كتسمى لا فورمول دابيل تفهمنا. دونك هادي بالنسبه لوبجي و لانفيتاسيون لوبجي دو لانفيتاسيون والمسيو سيبقاو هما هادوك. دونك ما غيتبدلوش. دابا غادي نمشيو لو كور دو لا ليتر. دونك عندكم هنا دون لو كادر ها هي. Donc dans le cadre de la semaine de l'environnement, notre collège organise un débat sur l'environnement. À cette occasion, nous sommes ravis de vous convier à cette soirée qui tiendra dans à ce débat qui se tiendra dans la grande salle de l'école à partir de 19h. هنايا غتبريسيزي le lieu, la date وتدير qui invite وتدير l'événement. Après, donc, nous comptons sur votre présence كدير ce que l'on attend de l'intervenant. شنو الدور ديال هاد الانترفونون ملي غادي يجي. غادي يبريزونطي واحد ليكسبوزي سور لي بيلون دو ليت كونتر لي شونجمون كليماتيك. وفي الباراغراف الثالثه يعني كيكونفيرم غادي يكونفيرمي لنا l'invite à confirmer l'invitation اللي غادي décliner l'invitation bien sûr à travers un mail formel. و enfin donc بقى لكم هنايا لا فورمول دو بوليتيس ها هي وبقى لكم لا signature.